Biraz Aldar Halil hevsoru ke desteğe reberiye tev deme hoş nizik be de şopinin ku divan demen Davida rejima Suri daxyanin dijibe tuntir kiriye. Beşar Esad beri çan roja ve gotina gelek tunt hesede o yani Kurdan ve ki hain buna kır. Hezen ku be Amerika kardı kır. İroji babar dikim disa kardestek hükümete Suri hesede şiban diye Daesh'e nazaram agahiye tiştekusa rastı ne rastı. Le Şam'e rejima Beşar Esad daxanin tutte. Ev te çi mane? Çi ma dibe deme da rejima Beşar Esad daxanin vî rengî li hember vedide. براستی سووری درەوشەکە پر دژوار و گراند وان هەفت ساڵên derbasbûyî de derbas bû û wek tê zanîn milletê Sûrî ji koçberî û ji kuştin û ji talan û ji wêrankirin û xerakirina bajarên wî de yanî êşeke pir mezin kişand. Ev jî tev encamê çi bû serhişkî û ısrara rejîma Beşar Esed got bi rengê bi zorê û şiddetê vî welatî birêve bibe û destê xwe deyne ser û her wiha di van salên derbasbûyî de tevgerekî wek Daeş derbasî hundirê Sûrî hat kirin û bi alîkarê ya hin hevkarên xwe xwest got nava Sûriyê de rewşeke nû derxin. Lê tevgera me û milletê me û pêkhatiyên din jî me re me teva herdem ev tekoşîn da meşandin. Yek em çawa terorê ji vî welatî dûr bixin û hemû gelên Sûriyê de jiyan dikin bi Kurd û Ereb û Suryan û Asûrên xwe em teva ji vê xeteriya goghatî bi ser herêmê biparêzin û tekoşîneke pir mezin me da meşandin. Yanî tu kesî got nikarî bû li beramberî Daeş berxwe bide me hem Sûrî hem herêm û hem jî cîhan tev ji vê xeteriyê parast û encamên berxwedana me سود û fêdeya wê li cîhanê tevahî bû ji ber xeteriyeke dij mirovahiyê bû. Li kêleka vê li beramberî van rejîmên navendî rejîmên got qedera milletan dixin bin destê xwe û her dem hewl didin ji bo parastina desthilatdariya xwe sîstemekî rêvebirinê ya navendî bidin meşandin. Tekoşîna gimekir dialî bû yek berxwedan û tekoşîna li dijî Daeş û terorên wek wê her wiha pêşxistina sîstemeke demokratîk ew jî wek projeya federasyonê tê naskirin û li ser vî esasî xebatên pir pîroz hatin meşandin. Hilbijartin wek sê pêvajoyan hatibûn diyarkirin pêvajoya yekê qediya ya di duwa jî qediya ana em amadekariyên pêvajoya siyemîn dikin. Yên wek Beşar Esed dema dîtin ku li beramberî ev opozisyona got ji tarafê Tirkiye û hinek hêzê din ve piştgiriya wê tê kirin li beramberî wan bi ser ket li beramberî wan dikarî û hinek herêman têxe destê xwe û wan bitişkenandin. Ana piştî got îdî dibîne Daeş jî nema û sedî derdorî sihî ji xaka Sûrî ana em rê vedibin û her wiha me rûmeta şkenandina Daeş ke destê gelê me ve ve di dîyoka mirovahiyê de hat nivîsandin û dibîne got îdî amadekariyên hilbijartinan yên qonaxa siyemîn tê kirin ew jî dixwazin rê pêşiya vê bigire naxwaze got fikrên demokratîk pêş bikevin. Ana ji bo wî xeteriya zêde van beşên opozisyonê din tune ji ber ên din her çi qoysî şerrê wan ser desthilatdariyê lê ti projekî got Sûriyeke ji nû dava bikin dest wan de tune. Lê li gorî xwe xeteriyê bir dibîne gi projeya me demokratîk pêşkeve ji bo xwe xeterî dibîne û naxwaze ev proje pêşkeve ew wî hêz ji çi girt ji binkeftinên got li Cinêvê ji terefî muaredê hatin jiyan kirin her wiha binkeftinên leşkerî û govan grûpên din jiyan kirin rejîm destê xwe xurt kir û her wiha piştgiriya gojêr tê kirin ji terefî Îranê tê zanîn ana di vê demê de piştî hilweşandina Daeş êdî Sûrî neçare ber bi pêvajoyeke çareseriya siyasî biçe ew naxwaze vê pêvajoya pêşiya me de ev terefê got ana wek em tên naskirin rêvebirên Bakurê Sûriyê bi tevahî naxwaze got pêvajoya pêşiya me de êdî em wisa wek hêza herî xort bên diyarkirin û li beramberî me êdî wê neçar bimîne hinek tiştan qebûl bikin. Başa Berî du piştevanên serekiya Beşar Esad hene
یک ایران و یک روسیا من جو پرسه بکر تبری من هناك برسف دا يعني بنيارين حتى ايران لبشت داخلين رژیم جسرات خش ایران دگره راست گلو انا جدسبك دي جو بشكريا رژیم دك یک ایرانه و یدنجی روسن ایران دبینه جو طرفی هیز ناونتوی و تایبتی امریکا و هیز کوالسیون ای پیره پشتی هلوشاندن داعش کناندن اوی ایران کتی روجوی ایران دخوازه دریا رژیم ره مداخله کینو ده هرمه دبکه و بشار اسد گوانا خفتنات که نجد جم خواه وانا خفتنات که یعنی دخوازه پیلان ناونتوی یل برانبری و ترور و دستوردان ایران دناوا سوریه ده بدر آوستاندن او جیجبو پاراستنا وان هیزن کارن خواه ایدی منی شانده دو کدف اساس ابدا خیانی اوی اعلان کرنه کی شر لدجی تفگر آمه و لدجی پروژه آمه و تایبتی لدجی وان هیزن گو سرکفتن وان اثبات بون د جهان تواهی دو هیزا هری سرکفتی سوریه ده بگمان yani rola İran'ı ve mücadele serkeyi. باشه ده hemen demi da Amerikacı, nave Amerikacı te Ali Esad bete derxistin. Yani hem lüve bir rek Amerikacı eriş tekirin. Tu hebun Amerika Bakur Suriye geçti çavadı bini. Bersibdane ke çi rengi Washington deve derkevin hatta naha serveçid biji. Ana امریکا هاتناوی هرمه دسپیک ده بناوی شر لدیجی داعش بو و دوی آلی ده ام بخوا دناوا تا کشینه ده بو و ایریشن داعش لسر ما پیک ده هاتن بریگو امریکا به و بریگو پیوندی ما و امریکا جی چیون دما گو امریکا جی دید گو هیزک ده هندره سوریه ده هی دکاره لبرانبری داعش برخوادانه بکه تکلی پیش خستن یعنی امریکا نما بانکره گو آنی سوری امریکا بخواش بو لدیجی ترورید بن وینا وید هات لویدا و پشکریه که شر و برخدان لدیجی داعش کرد بشار اسد حطانها بدن کربو بحث و مجدار تروید خصوصا ویدم لآن دما دبینه ایدی پروژین جدا درد کبن هوله او اساس امریکا هدف دگره و ناخوازی که امریکا دورده بمینن جبر اف نلگوری پیلان و پروژین ایرانی و نلگوری پیلان و پروژین روسایی دبن ناوی قصده ده و دبن ناوی شرکرنا دجی پروژه باکور سوریه و روجاوای کردستان اساس وی مساج خوازی بده امریکا یعنی امریکا کرده بیجی درکبه و جبو ویجی بریا چند روزان دما روسیا پوتین هات حمیم دور داخیانی اک داگو و قوات ما و سوری درکبن tabii go tişteki vahatine yani pratik esas mesaj bu Amerika bu yani beji vaz eder kevin tiji derkev beşareset diye tamam kir ev jiyer beji derkev leyet xwazim bejim eger ev dixwazic Amerika tişteki beji bera yekser Amerika beji ez veşte dixwazim ne be û hêza herî netewî ya herî parazvanê gelên Sûriye û parazvanê rûmeta mirovahiyê li ser vê xakê وان وقت خاين اعلام بك ابتي واتايا گوگ او ايدي بري خود ده پلانا کدن پلانا دین چیه tam دبیدم ده انا ارتشا اردوغان یا ترکا آمادکاری اندکی ایریشی سر عفرینه بکه و دزدریجی سر خاکا سوریه دکه و بري شخواد ادلبه ده قوات خواد دشینه و عفرینه جی دور پیش دکه دخوازن وقت چاوا دست که داعش بري ودان کوبانه آنا جی برای ترکیه بدن عفرینه و برای رژیم و آلیگرین و بدن هرما جزیره باشه کوردیناسیون هر نابراوان هر دو دولت دا yani ekte goti Türkiye daxilin tunt zede kirne ne tane Afrin her min dünya Kurdaj bin kontrol veji dike hedef ve ki cihe terörizme nişandı yani le hev kirne ki veşarti koordinasyona ki nexuya kiri heye gelo بشار اسد بتنا خواه نکاره تهدیدین به ویرنگی بکه و نکاره تو پرسیونین به ویرنگی و شرین به ویرنگی بکه هگر پشتگیریه که جوان هفکارا نویر جیر تنبه آنا اردوغان جبهه خواه گوهرتی اردوغان دستپیکا شورشا سوریه سال 2011 و 12 دوان سالان ده هر دم دگوت شرعیتا بشار اسد نمایه
وخود داد یار کرن گل دجی بشار اسد لی آنا پیلان خو گوهرتنه و بروباجی کریه آنا لکیلکا رژیم سکنه و رژیم ردنا و هفکاریه که دی دجی به تجربه ما ترکا حسابی هم بیرنگی بود دسپه که هیوی دکرن گودریا داعش و جبهت النصره و گروپ اندنی چکدار دریا وان تجربه اما یانجی و شورش اما دربله بخله نگاری بو آنا نجار بخوابه لی بخوجی نکاره چکر تکنیک درنو تین شامه و نابر آوان و شامه ده ریه کی دیالوگی هاتی بکرن و پلانسازی اکتی آماده کرن جبونا چاوا به هفکاریه بکن لسر روجاوای کردستان و باکوری سوریه باشه تایبەتی لە ئەفرینە مەترسیên xeterên çi rengî li pêş Efrînê eger ev tiştin tu dibêjî tiştin balkêşin ku belko bîragiştî niha dibîse yani Efrîn li Tirkiye vekî ciyekî lawaz dibîne ku dikare operasyonek çê bike li Efrîn rev çi ye gelo rejima Sûrî rê bide ku Tirkiye operasyonek dijî Efrînê bike li beramber vê jî heza Kurda çi ye gelo أنا ترك آمادات كن أبدمك وهر روج تهديد دكين جو إيريش بكن أو درفت ببينن وبيجومان إيريش بكن لآمادة كارين قلما وهزن لشكري لعفرينه آمادة كاري جي تماما هم دالي قلد دالي لشكري دالي جغرافيك دحما عليان ده تدبيرين بيويست عتن استندن ام دما في آمادة كاري دن نشاندان ام خود سپیرن هزا خوی خواسر به هزا گلی خواه به برخدانوان گوگبری نهاجی خواه اثبات کرن لکوبانه و لرقه و لطبقه و لمنبج و آنا دیرا زوره و لعفرین جهمان برخدان بکرن و روجاوای کردستان نفتنا خواه جی یعنی روجاوای کردستان توایی کردستان پشتاویه ترک بین و گاوه صحابه بجن بگومان اوه بنکوین و نکاربن پیلان خواه بگینن سری و ده انجام ده وقت چاوا داعش دکوبانه دشکست یعنی دست پیک اشکناندنا و جوبانه دست پیکر دولت ترکی پیلانین و ده هرم تواهی ده و پیلانین و لسر ناوا چیاین عفرینه دو ناوا گلی عفرینه ده پیلانین و تف ورن رو خواندن باشه جالك دخوازم بزورم هلوستا حکومت بشار اسد تگو برکام مساج ده امریکا بلا مساج خال راستخه بدن لده همن دمه دا تشتكو تخويا كرن ام دبين يعني انج از دبينم كو رژیم سوري هنج پناسين كرنا ناس كرنا ما في كردا ما في كمانيان اتنيكي نژادي اولي پر دوره هنج وكي دخوازه وك بري وك دهانسل بري سوريا ريفب اگر يعني او راستا يعني نراستا يا دويشي اگر هات بيوچونك شرك نابرا و او رژیم درکت دیسا هزا کردا چیه هزا کردا او هولبند کردا چیه رژیما بشار اسد گوگ رژیما بعثه او هینا بهشمندیا بره نزیک دبه هینا لخود نره گودکار سوریه برنگ کی ناوندی بره ببه و اراده همین گلند هندره سوریه دبدش کناندن دنا وان اراده انگو او بخوا نابینه و تخوازه بشکین اراده گله کرده گله کرد خودی دوزه که دیروکی لسر خاکا خوی روجاوای کردستان راستیه که او نکار به انکار بکه لهشمندیا وی هینا هشمندیا بریه شخوا اگر هشمندیا خداوا گرتن و قیسه پیواجو درج نت کردن در سوریه ده خون و خیالن گو گدی ساف سوریه بگرین وک بره بره ببه هینا وسا جیاند که یعنی ته هولدان ویج بوله گرینه که چاره سریه دو ارته دو خیانه ناکه راستیا رالیتیا هبونا گل کردی قبول ناکه و هبونا گل اندنی سوریه ده و جیانه که وسا وكهاف فرنگی دموکراتیک که هینا قبول ناکه و هینا جی دخوازه به دست زوره به دریا سازی خوی استخبارات و ارتش و به هزا چکداری دخوازه وی ولاتی بره بره يعني هزا وجه هي كون برامبر وان بسكنن آماده كاريه هزا قال ما جو دست بيك اشورش حطانا هردم فسر نگاهش تو خباراست و همه ایریشن گو بسر مدهاتن شکناندن و بسر کت به همان هزه و کاری به چه ایریش بیگ بین او روح برخدانه هی او آماده کاری جهنه و برخدانه که دیروگی بکرن رژیم بشار و افکار خود ایریجی بکن و ببینن گو
اگر چه قیسی هرمین دینی سوریه ده شکناندن جدی جیان نکر یان جی دربین مزن نخوارن یان جی فینال پرچونک در نکد گوگ ایدی او بگی وی راستیه گوگ نما دکاره وقت بره دوام بکه هگر هاتو تشتکی وسا کر وی چاقیته واتایا گوشکناندن که جدی وی جیان بکه و وی به راستیه ببینه که تجاری او نکارن برابری اراده گلان بسکنن و سوریه بگرین وقت بره باشه که کل پرسا من داویج اوه دهنک باسکر پیواجویا دیپلماتیک کل جنب درباز بود جنب هشت دیسا کرد تدا نهاتن تمثیل کردن تبی کو هولن امریکا جهبو کو وجاره او گوتنا بلاوه بوی پیاده یعنی به گوتنا که بالکراستر تفدم او فدراسیون باکور سوریه اگر جنبره نه چبه هون باور دکن کو ادی هون دورده آماده بن او یا دنیا جی سوچی جی نزدیک دبه روسیا جی realite kurda dibine ustate ditin kur realite kurda dibine vekiliye ji federasyona ke usa kurdare tulu ser cenebe heşt o neh o soçi çi dixwazi bêjî انا جنيف شخو بنكفت بنكفتنين جدي جيان كرن سدمي بنكفتنين يك جوان جبرگو آمادکاریان و شاش هاتن کرن کسی انگوتید آماده بون شاش بو گیم بو یعنی نممکنه تدوالاته که در چاره سریه بگره و هزا سرکت وی ولاتی دیگه گو وی ولاتی بریو دبن و خودی پروژه دموکراتیک بن تید نا آماده بن او چو قیسی رنگ خو بگارن کسایت آج بگارن حتی گو خودی ویهش مدیه بن نممکنه جنیب سرکبن نه و نه دهجی و نه وکیدن هگر روژه که روژه هاتن و خواستن جدل جنیب سرخن او نچارن قبول بکن گو که ام تید آماده بن حتی گم تید آماده نبن چه پیلان و چه اتفاقین گو جنیب ده بیگ جی بین او نگارن بسرکبن و انجام های بن کفتن بن وان باورن و دما گو بریار دان ایدی بگینن انجام کی سرکفتی و نچار بن قبول بکن گو که ام تبلی ببن جبو سوچی جی آنا ام دیالوگ ما بروسار هنه و ما خو آماده کریه نونرین مجیاتن دیار کرن بناوی خسریات دموکراتیک گتید آماده ببن جحمه پیکاتیان جحمه ریخستنان همه بشین جواکه کسایتین گو گتبلی ببن هاتن آماده کرن آماده کاریه ما جبوی هنه لی گرک سوچی جی و استانا جی و جنیف جی و چیج هفدیتن و جوینیدن چه ببن به راستیه ببینن هزا کسرکه پیشنگ لسوريا هي وانا سري صدي سهج بي ولاتي بريبه دبه بيوان بي امدون وان چاره سري نممكن سوري پیش كده باشه ده اپوزيسيون سوري ده هناك گوهرتنه که ارینه هيا کو وراستيه کو تباس کر لگورت راستيه تا دبینن يعني هناك هلوست خان نرم کر کنه برکو پیوندی ببره کرنه انا هلوست يوان وك بره نهشكه لي هگر نبینن جي وراستيه او هردم دوباره بکن يعني هردم جنيف وان زيده ببن و ناگن انجامه اگر او خانه گوهرن و نرینه خانه گوهرن و او کداوان هفدیتنین وان چون هاتنی وان توالا درکبن اجبو گو انجام کی بگرن جوان پرگرین گو بمر تک و نوا دیالوگ و ام بهبره و پیواژوی بردوام بکن باشه براز آلدار خلیل ام پر سپاسیت دکن کو تو تبل برنامه کردوزیون دنگ امریکا بوی گلکس باز سپاس باش